ای قصه ش آدم و هوا یا بونگی جبیت که آیا خدای فرمان فروشت و شیطان حبر زرد آیا خدای نافرمانی کت وگو خدایا بنی آدم سرجمه همگرنچی پرشت آ اولی مردم تند که گناهش کت و گناه آسر مرگ بیت آیا پبوتی شرمندگی شیر دیا گا وطا شد رچکانی تاک و شاہاں پوشگے جہد کت بلے خدا چا آیا نی جسم پوشگے ای جہدہ وشنیت خدایا آ شد رچکانی تاک و شاہ بدرا چا حیوان پوستا پوشتند خدایا پا آیا نی شرمندگی شیر دیا گا وط اولی رندہ حیوانی پاکونڈ قربانی کت آدم و ہوای دو بچے تند یک کی نام کابیلت و دومی نام حبیل کابیلہ چوتی کشتگیں کشارانی وردنا پا خدایا پاکونڈی قربانی داد حبیلہ چوتی دلوتاں یک کی پاکونڈ کتو ہونے قربانی داد خدایا حبیل قربانی قبول کت بلے کابیل قربانی قبول نہ کت زانل چیا چیا گناہ کی مارا چا خدایا دیرو گستا کند مار گلو کی و باید آپا زندیا آواز کنک بیدی قابیلہ چکنت حسد دا آبیل کشت و بنی آدم سرجمیں پدریج تحاری رہا پر رند شند ست سالہ رند جاور انچو بدبوتند کہ ہدایا گوشت روح زمینہ چشیں ہچکس نیس کے زند بکرزی ابی چا نوح آئی اوبادگاں دگا ہچکسنا ہدایا نوح پہ یک بوجی گی پر بندگا پرمان داد مزہ نہیں بوجی گی کہ گو ای کارے کنگا ای حالا شنگو تالان بکند گناہ پدمز فیصلات وحد پلاکند وچرایا رکگ وچا ہدایا پہلی اور رحمے لوٹگے رہ یکی و آرہ بوجی گند مردمہ نوح سرا کندے تو ملنڈو مسکرا کت تحما وحدا کے گرندو گرو کا مانشاند برزا چا جمبران ترندیں ہوران گورت وچا زمین جہلانکیاں آپ در بچت بل مردم پیشیا جاری نائتن ترندیں ہور و ہار و توپانا مردم و دلوت ایر بکین تو کشتن وچا گناہ اللہ تا دنیا تباہ و ویرندان بود تہنا نوح آئیے تورم وہما دلوت و زہدار کچا خدای پرمانا بوجی گائتن رکیتن رندہ خدای سرا ست کو باورے بنہشت ارکنو لیزاں ابراہیم آدھ خدایا آپرمان داد کہ وہ چپکا وزوری تو کوہ سرا ببار تو قربانی بکا ابراہیم چاہی پرمانا مامانک بتگت گلے آیا خدای پرمان من نگا آیا خدای سرا وہ تی ست کو باور چا وہ تی کردہ پدر کت وہ تی چوک زرتو موریہ کوہ سرا شد بلے انچوش کے ابراہیم وہ تی چکا خدای راہ قربان کنگیت خدا ہا مکن کت و داشت و یک حیوانی داد تو تی چک بدلا پا خدای راہا قربان بکن حیوانا آئیے چک رکیند عوض کت موکت و پہونا ہون و پا زندہ زند 400 سال گوست و خدایا ما مصرا پا بنی اسرائیل قوم پیشو آئیا موسا روان داد مصر بادشاہ پیرونا ہی بردوس نبود پمیشا خدا آیا آسزا داتند و دہ رندہ ویوائے نادرہی اماج کتند ویبائے گڑی نادرہیا خدایا وحر ودی بھتگیں چکے کشگا مرگر پریشتگی رہ داد بلچہ مرگر رکھگے راہ یکیت کہ مردمہ پرمان دیکھ بھت کہ ہر یکی یک گرانڈی بکلشی تو قربانی بکند و آئے ہونا لوگانی دفعہ پھر بھی مشید اگر مرگر پریشتگا لوگ دفعہ ہون دی تک اور آئیہ آزان تکت کے ای لوگ تہا ودی بھتگیں چک چا گرانڈے قربانیا موقع کو رکھی نہ بھتگ یہودی یا مصری آزاد یا غلام اگر درستان خدای فرمان منتا کے تند اگر آیانی چک موقع کو رکھی نہ گوتا کے تند اگر نہ آج ہپا انچوش کے موسیٰ یا پیشنگوی کتگت انچوش بود مصر ہر ہما لوگا کہ خدای راہ پاکون دیگ و قربانی کنگ وچہ خدای رحم زورگا انکار کتگت گریوگو زاریت رندہ موسیٰ مردمہ تورات داد کہ آئیے تہا پا گناہانی پہل کنائنگا خدای ذکر دعا کنگے سرسوج مانتند نمن نوکاں پا قربانیا نیک راہی و دینی سروک کررا یک دلوتی آورتگت و دی دست قربانیے ہما دلوت بڑا جتگت کہ ایک کار چووتی کتگیں گناہاں پشوہانی نشانت کہ آئیے نو آ قربانیے دلوت سرا جتگتند مڑا دلوتش کشتگتو قربانی کتگت وحدی آئیے ہون ترینز گپتند گناہ پوشگو پہل بتند بادشاہ داؤد و دگا پیغمبران موسیٰ پاکین کتاب تورات رنگیری کت بلے آ حیران تن کہ بارے راستے کی دلوتانی قربانی ہون گناہم پوشید یا ای آوکیں وحد زمانے نیمگا اشارہ کنگے نشانیت داؤدہ یکیے آہگے پیشنگوی کتگت یک بادشاہی ہے یک مسیحی ہے چا بادشاہ داؤد پدری چا یکی کہ بادشاہی کند واک احتیار وحند بیت بلے بے مڑا ہو نرم دلی بیت ای مسیح چا گناہاں پاک بیت
سرجم و کامل بیت بے معیار و بے گناہ بیت آ سکیسک گیت و ساہدنت و آئے قربانی قیمتیں قربانی بیت آ مسترین قربانی بیت عیسیٰ بیت لحم میں شہر پچیں ہنکین یا ودی بیت آچ آروس نپتگیں ماتیاں پیدا بیت بلے پہکو بیکے چہ شہزادہ گیت بلے نیکار یا چہ بادشاہ داود پدرے چاہت دیہو کل لگی شپانک شوانک ورود رات کی ازگارو ہستو مندیں سرپد دانائیں مردم پا اے پیدا بودگیں چکے شرب دیا گا آت کا کہ پا آئے راستی شاہدی بیتیاں کہ پا حق و راست آ ہمائند کے آگی بودگ مسیح کہ پاکیں کتاباں آئے باروہ پیشنگوئی کنک بودگ عیسیٰ مسیحہ مہر راستی سہلو بے مڑاہیے جار کر رہے ہیں آئے ایک بیشانے دارتراشو واڑی لہیت بلے ایک روشنہ حیالے فلسوفیت آئے ہما درویں دینی پیشوا میاری کتند کے آہاں چا خدای دوسیا گیشتر دینی رسم دودانی حیال گورا بلے آ گریب و نیزگاراں توبہ کارا گنہکاراں دوست کتگا آیا کر کور لنگ و منڈ و جننی گنوک و شدرہ کتند آیا مردگ ہم پدا زندہ کتگتن بے لوگ و ہنکینے و تر و گرد کنوکیں سوجکاریت یک آشوبکاریت و یک سرجمو برجمے زندیے گوازے نگا خدای دوستیے تواری پر جتو عیسیٰ خدا و تی فتحم گوشتگت و درست سے انسان سوچ دادن کہ قدرت مندو پر واقعیں خدا دوستناکیں فتیے ڈولائیں خدا یا لوٹت کہ انسانا چکے ڈولا گونگت ہم گرنچ بکند بل یک مشکلی ہستن آ انگت گرہ کارتن و خدا پاکت انسان گناہاں چا آدمہ بنگیج بودتگتن انسان چا خدایا گستا کتگتن و مسیحا زانتگت کہ آ مردمانی پر ترینگو دین پا خدای راہ آرگا چے بکن باپ سودن یحییٰ مسیح باروہ پیشنگوی کتگت و گوشتگت بچارت خدای گرانڈا چا دنیایا گناہانا شودی عیسیٰ مسیحت درچ تگینیت و مزنے قربانیا گیشن کتگین ہچ بر گناہی نہ کتگت پاکو پلگارت پاکو سرجمت و پا گناہانی عوستنگا قربانیا لائکت پا میارے عوستنگا بھی میارے نیت پا گناہ کارے مردمانی سلنے کارانی عوستنگا پاکی نیت آئیہ پا انسان گناہانی قیمت پرکنگا پاوتی پت پاکیم پر وردگارا ایک کار کرتا آئیہ چا گناہانی گلامیا رکھینا گو موکتا وہ پا ہمائیانی پدا آرگا کہ آدمہ بابا داتا گتا گوہدایا یک سرجمے ہمگرنچی شریداری مسیح چاردار سرا مرت بلے اشیے بھی ہی سبب نہ یہودیت و نہ رومی بلکہ ہدایت کی آئیے دوستیں پتت ہدایہ پیغمبرانی نبشتہانی راست و پدر کنگا مسیح قربانی کت کیا آ ہدایہ گران بھی بیت و درستیں دنیای گناہم بشو دیت میں گتھئی گناہاں بلے آ تہمین چکا نہ اوشتا سے روچ رند ہدایہ مسیح چا مردگاں زندہ کت و پات کت انچوش کہ گمتی بابر کنو کان کول و زبانی کتگت کہ آ ہم پا دائم و نمیرانے زندیا زندگ و پات کنک بند چا ایشیا و رند عیسیٰ مسیحا گمتی مرید و منو کان زبان و وعدہ کت کہ اپدا کت بلے ای رندہ حق کنو کے منصفی ڈولا و گم بادشاہی دروشمیا کت عیسیٰ مسیح چا خداوند نیمگا پا انسانا یک تحفی تنکیا گناہو بدکاری تہا مامرند و چا خدایا دیرو گستا مابند بلے چا مسیح قربانیا آپدا پا سرجمے زندیا برجہ بوت کنند و گو خدایا سرجمیا ہمگرنج بوت کنند بلے چو ایدگا تحفو ٹیکیاں نیڈولا ای ٹیکی تیگ نبیت اگن تو اشیے زورگو قبول کنگا نگانے